السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. أيها الطلبة الأعزاء، مرحبا بكم في فصل الجامعة الرضوية منظر إسلام أونلاين. نحن حاضرون في حصة كتابنا ديوان الحماسة. أولا نقرأ العبارة. بسم الله الرحمن الرحيم. وقال إعرابي قتل أخوه ابنا له فقدم إليه ليقتاد منه. أقول للنفس تأسا وتعزية، إحدى يدي أصابتني ولم تردي، كلاهما خلف عن فقد صاحبه، هذا أخي حين أدعوه وذا ولدي. أيها الطلبة، إنكم قد سمعتم العبارة. قال أعرابي قتل أخوه ابن الله، أي قال هذه الأبيات التالية أعرابي حينما قتل أخوه ابنا له فعرض إليه ليقتاد منه ويأخذ منه القصاص، فقال هذه الأبيات وهو يسلي ويعزي نفسه بهذه الأبيات، يقول: أقول للنفس تأسا وتعزية، إحدى يدي أصابتني ولم تردي. قلت لنفسي تحريضا لها على الصبر والسلوان. ماذا قلت؟ قلت إن إحدى يدي وهي أخي أصابتني ولم ترد إصابتي، فهو قد أصابتني هذه المصيبة من غير إرادة. فهمتم؟ فهنا تأسا هو التعزية والصبر. فهمتم؟ ثم يقول: كلاهما خلف عن فقد صاحبه، أي كل واحد من أخي وابني هو نائب مناب صاحبه حينما أحد منهما يموت أو يفقد. هذا أخي حين أدعوه وذا ولدي، أي حينما أنا أدعو أخا، حينما أدعو لمصيبة أو لحرب أو لدفع مشقة، فهذا أخي وذا ولدي، كلاهما في مرتبة لدي، فأنا لا أخذ السارة. حينما أنا أقتل أحدا، حينما قتل أخي ابني فقد ذهب واحد منهما، ولكن حينما أنا أخذ السار والقصاص فكلاهما يذهبان من لدي، لذلك العفو أحب إلي من القصاص. فهمتم؟ يقال بالأردية. ایک عربی نے یہ اشعار نیچے والے کہے جبکہ اس کے بھائی نے اس کے بیٹے کو قتل کر دیا، تو اس سے پیشکش کی گئی کہ وہ اس سے قصاص لے لے، تو اس نے یہ اشعار کہے: اقول للنفس تأسا وتعزیہ، میں اپنی جان سے، میں اپنے نفس سے صبر اور تسلی کے طور پر کہتا ہوں، احدی یدی اصابتنی ولم تردی، میرے دو ہاتھوں میں سے ایک نے مجھے مصیبت پہنچائی، یعنی بھائی اور بیٹا دونوں میرے دو ہاتھ ہیں، ان میں سے ایک نے یعنی بھائی نے مجھے ایک مصیبت پہنچائی، ولم تردی، اور تسلی دینے کے لیے میں کہتا ہوں کہ اس نے مصیبت پہنچائی تو، لیکن اس نے ارادہ نہیں کیا تھا، ولم تردی، اور اس مصیبت کا قصد نہیں کیا تھا.
کلاہما خلف عن فقد صاحبی، ان دونوں میں سے ہر ایک اپنے صاحب اور ہر ایک دوسرے کے کھو جانے کے وقت اس کا جانشین ہے. یہ میرا بھائی ہے، جب میں دفع مصیبت کے لیے اسے پکاروں تو بھائی کہہ کے پکاروں گا، اور وہ میرا بیٹا ہے. تو دونوں میں سے ہر ایک دوسرے کے جانشین، اگر ایک ختم ہو گیا تو دوسرا تو ہے کم سے کم. اب اگر میں قصاص لے لیتا ہوں تو میرے دونوں ہاتھ چلے جائیں گے، کوئی بھی نہیں بچے گا. اس لیے اس نے یہ اشعار کہے کہ معاف کر دینا، قصاص نہ لینا یہ بہتر ہے معاف کر دینا بہتر ہے قصاص لینے سے. وقال إياس بن قبيصة الطائي ما ولدتني حاسن ربيعية لئن أنا مالأت الهوى لاتباعها. ما ولدتني ما نافية، ولد يلد معناه واضح. ما أنجبتني ما ولدتني. حاسن اسم للمرأة، اسم أم الشاعر. ربيعية منسوب إلى ربيعة، فإن أم الشاعر كانت من قبيلة ربيعة. أو حاصن معناه العفيفة. لئن أنا مالأت الهوى، مالأ يمالئ ممالات، معناه عاون وساعد. ولئن أنا مالأت الهوى، الهوى معناه العشق والمحبة، لاتباعها لاتباع تلك المرأة. فهمتم؟ فالمعنى يقول الشاعر: والله لئن ساعدت الهوى وعاونت المحبة والعشق لاتباع تلك المرأة كما زعمتم لم أكن من العفيفة الربيعية التي هي أمي. هي لم تنجبني ولم تلدني. العفيفة الربيعية التي هي أمي. فهمتم؟ يقال بالأردية. ایاس ابن قبیصہ الطائی نے کہا مجھے نیک دامن ربیعیہ نے نہ جنے، یا مجھے نیک دامن ربیعیہ نے نہ جنا ہو اگر میں عشق و محبت یا خواہش کی معاونت کروں لاتباعها، اس عورت کی پیروی کی خاطر، پیروی کے لیے، جیسے کہ تم لوگ خیال کرتے ہو. لم تر ان الارض رحب فسيحة فهل تعجزني بقعة من بقاعها. ألم تر ان الارض رحب فسيحة، رحب ونهو وسيع، فسيحة أي وسيعة. فهل تعجزني، ها هنا نون الخفيفة وضغمت بنون البقاية. بقعة من بقاعها، بقعة الأرض حصة الأرض، من بقاعها من حصصها. فالمعنى ألم ترى أن الأرض رحب فسيحة. يا أيها المخاطب ألم ترى، أي إنك لا ترى أن الأرض ميدان وسيع لي، فهل تعجزني بقعة من بقاعها. هل للإنكار، فحصة من حصص الأرض لا تعجزني، فأنا رجل شجاع، وأنا رجل حر، حيثما أريد أذهب. فكما أن الأرض هي وسيعة لي
وأنا مختار وأنا مطلق مرسل أينما أنا أريد أذهب كذلك في الأول أيضا أنا لست بمقيد في هوى ومحبة تلك المرأة حتى أنا أكون عاجزا لا. يقال بالأردية کیا تم نہیں دیکھتے، کیا تم نے نہیں دیکھا کہ زمین کشادہ میدان ہے، تو کیا کوئی ایک ٹکڑا اس کے ٹکڑوں میں سے مجھے عاجز کر سکتا ہے، روک سکتا ہے؟ نہیں روک سکتا. ومسبوسة بس الدب مسبقرة رددت على بطائها من سراعها. ومسبوسة مبسوسة من بث يبث بثا معناه نشر. ومبثوثة واو ها هنا بمعنى رب، رب مبثوثة، رب منشورة، رب منثورة. بث الدب صغار الجراد والنمل، الحشرات الصغار. مصبطرة معناه متفرقة منتشرة. رددت على بطائها، البطاء جمع البطي، البطي معناه واضح. من سراعها، سراع جمع سريع. فهمتم؟ فالمعنى ومبثوثة بس الدب مصبطرة أي رب مبسوسة أي لي عسكر عظيم ولي شجعان وفرسان متفرقة في الأرض كما تنشر وتنثر الجراد والنمل، وكما تتفرق الجراد والنمل كذلك لي كثير من الشجعان متفرقون على الأرض منتشرون في الأرض. ردت على بطائها من سراعها أي قد ردت أولها إلى آخرها لاجتماعها لتجتمع تلك العساكر. يقال بالأردية کتنے زمین کے کیڑے مکوڑوں کی طرح میرے لشکر پھیلے ہوئے ہیں زمین میں، جس کا اگلا حصہ اس کے پچھلے حصے پر لوٹا دیا گیا ہے تاکہ وہ اکٹھے ہو جائیں، یعنی بڑا عظیم لشکر ہے میرا. وَأَقْدَمْتُ وَالْخَطِّيُّ يُخْطِرُ بَيْنَنَا لِأَعْلَمَ مَنْ جَبَانُهَا مِنْ شُجَاعِهَا. وَأَقْدَمْتُ إنني أقدمت في الحرب واقتحمت ودخلت في الحرب من غير خوف وخطر. والخطي يخطر بيننا، والحال أن الرماح المنسوبة إلى الخط كانت تتحرك بيننا وبين أعدائنا. لأعلم من جبانه من شجاعها إنني دخلت مع هذا اختاري لأعلم وأميز الفرسان والشجعان من جبانها، أي من لأميز الشجعان من الضعفاء. فهمتم؟ يقال بالأردية میں گھس گیا اور آگے بڑھ گیا اس حال میں کہ خطی نیزے ہمارے اور دشمنوں کے مابین چل رہے تھے، متحرک تھے، چل رہے تھے. میں گھس کیوں گیا؟ لِأَعْلَمَ تاکہ میں جان لوں، امتیاز کر لوں کون بہادر ہے اور کون بزدل ہے، تاکہ میں جان لوں اور امتیاز پیدا کر دوں کہ کون بزدل ہے ان کے بہادروں سے. فهمتم؟ نعم. فالدرس إلى هذا الحد قد انتهى. نحن نلاقيكم فيما بعد من